laver, se laver. demander, se demander. regarder, se regarder. الفرق بينهم امتى نستعملوهم؟ ده اللي هنعرفوه من خلال الفيديو ده. خليكم معايا. السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. درس النهاردة هو les verbes pronominaux. les verbes pronominaux أو الأفعال ذات الضميرين. ما تخافوش، الأمر سهل وتصريفه سهل كمان، مش هيختلف كتير عن الأفعال العادية. هناخدوا فكرة عامة على les verbes pronominaux وبعدين هنتعرف عليها أكتر. أولا شكل les verbes هو متكون من ضمير انعكاسي le pronom réfléchi plus verbe. ضمير انعكاسي اللي هو se plus verbe. Par exemple, se laver, se réveiller, se brosser, s'appeler. يعني احنا عندنا verbe عادي laver, réveiller, brosser، verbe عادي، ونحطه قبله ضمير انعكاسي اللي هو se. انا هاخد deux exemples de phrases، الجملتين، وحاول اشرحهم. هتعرفوا ايه الفرق بين الفيرب العادي والفيرب اللي يبقى معاه ضمير انعكاسي se. اول جملة معانا je me lave، انا اغتسل، je me lave. تاني جملة je lave mon linge، je lave mon linge، انا اغسل ملابسي. هنا عندنا جملتين فيهم تقريبا نفس، يعني هنا verb lave و verb se laver، verb laver و se laver. الفرق بينهم انه في الجملة الاولى je me lave الفعل يعود على الفاعل، والفاعل في هذه الحالة هي أنا أغسل نفسي، أنا أغسل نفسي. je me lave أنا أغسل نفسي. في الجملة الثانية الفعل يعود على المفعول به، أنا أغسل ملابسي. exemple تاني je me jette sur le lit. جملة تانية je jette le papier à la poubelle. je me jette sur le lit يعني أنا ارتميت على السرير. الجملة التانية أنا رميت الورق في البوبال. إذن هنا الفرق بين الجملتين الأولانية أنا اللي ارتميت، أنا اللي رميت نفسي، أنا طبقت الفعل عليا. في الجملة التانية أنا طبقت الفعل على حاجة تانية. هو ده الملخص بتاع les verbes pronominaux، انه le verbe pronominal الفيرب بيرجع على الفاعل اللي عمل الفعل. عندنا deux catégories، فئتين للأفعال دي. les verbes essentiellement pronominaux يعني ايه هم؟ les verbes في الأصل pronominaux، هم مش موجودين غير في الصيغة دي اللي هي se plus verbe. par exemple se souvenir، se repentir. se souvenir يعني يتذكر، se repentir يعني يتوب. الأفعال دي مش موجودة إلا في الفورم ده، هم مش موجودين غير كده. في كاتيجوري تانية هما les verbes occasionnellement pronominaux، يعني اللي هو أفعال عادية بس نضيف لها se، زي ما كنا بنتكلم من شوية. مثلا verbe laver يعني verbe laver يعني أغسل أو يغسل، se laver يعني يغتسل. هنا الفعل زي ما لاحظتوا انه بيرجع على الفاعل. jeter يعني يرمي، se jeter يعني يرتمي. عندي remarque هنا، الفعل العادي le verbe العادي و le verbe pronominal مش دايما عندهم نفس المعنى. مثلا laver يعني يغسل و se laver يعني يغتسل، لا، في أفعال تانية بعيدة شوية عن بعض. مثلا verbe s'appeler، بين verbe appeler يعني ينادي، verbe s'appeler يعني يسمى، فمش مش نفس المعنى. استعمالاته أو اتجاهاته، أنا هنا هتكلم بس على les verbes occasionnellement pronominaux. عندنا 3 sens. هبدأ بأول sens les verbes pronominaux réfléchis. les verbes pronominaux réfléchis أي الأفعال الضميرية المنعكسة. هنا الفاعل بيطبق الفعل عليه،
زي ما كنا بنتكلم الفاعل بيطبق الفعل عليه. le sujet subit l'action qu'il effectue. exemple il se jeta dans la rivière، بمعنى هو ألقى نفسه في النهر. هنا الفاعل عمل الفعل وطبقه على نفسه. le deuxième type اللي هو les verbes pronominaux réciproques، يعني الأفعال الضميرية المتبادلة أو المشتركة. يعني عندنا هنا أكثر من فاعل يتشاركون أو يتبادلون نفس الفعل. exemple Tom et Mary se regardent dans les yeux. Tom et Mary se regardent dans les yeux، يعني توم وماري بيبصوا لبعض، بيبصوا في عينين بعض. هنا عندنا الاتنين بيتبادلون النظرات. عندنا التوازيام تيب هو les verbes pronominaux passifs، أي الأفعال الضميرية المبنية على المجهول. هنا بحيث الفاعل يقوم بالفعل بس احنا ما نعرفوش الفاعل مين، بيبقى مجهول، عشان كده بنقوله أفعال ضميرية مبنية على المجهول. par exemple les pommes se cueillent mûres. les pommes se cueillent mûres يعني التفاح يقطف ناضجا. هنا مين اللي قطف التفاح؟ مش معروف. الفعل se cueille يعود على التفاح، هو اللي اتقطف، بس طبعا مش التفاح اللي بيقطف نفسه. احنا هنا ما نعرفوش مين الفاعل، عشان كده اسمه les verbes pronominaux passifs. التصريف، ملاحظة هنا التصريف هيكون في البريزون، في المضارع. الأفعال ذات الضميرين متكونة من ضمير انعكاسي le pronom réfléchi se plus le verbe. الأفعال تتصرف عادي جدا زي ما تعلمناها في البريزون، وأي طن بتتصرف زي ما نعرفه، بس هنزود الضمير الانعكاسي س، هنغيره حسب الضمير الموجود. مثلا لو مع جو هيبقى م، tu, te, il, se, nous, vous, vous, il à la fin s ou elle à la fin s, se. par exemple هناخده verbe se laver، verbe يغتسل se laver. je me lave، je me lave. هنا صرفنا verbe laver زي العادة عادي، شلنا ال er وحطينا ال e. والس بتاع الضمير الانعكاسي غيرناها بم مع جو. مع tu تبقى te، tu te laves. مع ال il وال elle singulier هتبقى se، il و elle se lave. nous هتبقى nous، نكتبه هنا 2 nous. nous بتاع le pronom personnel و nous بتاع le pronom réfléchi. donc nous nous lavons، vous vous lavez كالعادة نكتبه double vous، vous le pronom personnel و vous le pronom réfléchi. il و elle au pluriel se lave. exemple تاني verbe s'appeler je m'appelle. هنا حطيت l'exemple ده عشان اوريكم l'apostrophe. l'apostrophe لو عندنا verbe أوله voyelle فطبعا هنحطه apostrophe. donc je m'appelle M apostrophe, tu t'appelles, il ou elle s'appelle, nous nous appelons, nous nous appelons, vous vous appelez, vous vous appelez. il ou elle au pluriel s'appelle, il ou elle s'appelle. وبكده خلصنا درس النهارده. يا رب ان شاء الله تكونوا استفدتوا، واي استفسار او حاجه غير مفهومه اكتبوها لي في تعليقات تحت. الى فيديو جديد في رعايه الله. السلام عليكم.